ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے قاضی احمد میں خبر دیندا ہوں تو جسقم ضلع نواب شاہ جی صد تے سندھ سبا جے قافلے تے کل پولیس چڑھائی خلاف گرفتارن تشدد کرن خلاف جسقم قاضی احمد جے اگوان فقیر ساجن کمبر پیر نعیم اسلم اعجاز سندھی بن جی اگوانی میں تعلقہ پریس کلب اگیا احتجاجی مظاہرہ کیو او باڑو پولیس خلاف نعرے بازی کی ان موقع تے اگوان میڈیا سا گلائندے چے تے سندھ سبا جے قافلے تے تھل او باڑو پولیس پارا حملہ کرن سندھ جے نیاںن قومی کارکنن تے تشدد تزلیل کرن جی سخت لفظن میں مذمت کیں تھا ہنن چے تے سندھ ما کھمبی کرے گم کل قومی کارکنن کے بازیاب کیو ونے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com